میرے باب خزیر مل گئی ہے آج امام میں کو دکھا دیکھن نبدی کیویں پئی ہے آج داری میں جانگلی دے درمیان دے فضا ڈٹھا ہے سجاد جگر دے ٹکڑے کبھی کبھی کے بیر پیان دے ہوا دے حکم دار میں سجاد نال کوئی گل کرے دیا دادی بول میرا بابا سن سی آج سجاد بچنا چنگی قسمت پئی وطن دے نو پئی ہے حسن مل ویسی کفر مل ویسی لجپالی دیکھ لیے سندھا لے ہو کول ہے غصہ میرا
کون مر گئی ہے سیدہ دے میری ڈاڑی آئی بیٹھا کیوں ہے سیدہ دے تہاڈی انتظار ساڈی انتظار سیدہ دے تساں صفا بناؤ میں جنازہ پڑھاواں صفا بنی گیا باجی شریعت دا قانون ہے جڑا بندہ جنازہ پڑھے